السلام عليكم البنات، كي دايرين؟ لاباس عليكم؟ بخير تمني ربي ان شاء الله تكونوا بخير على خير ان شاء الله. سلام tout le monde, bonjour, j'espère que vous allez bien. Aujourd'hui inchallah on va faire un repas équilibré, facile à préparer comme moi, comme on va dire pour des personnes qui travaillent et pour des personnes qui n'ont pas le temps. اليوم ان شاء الله غتكون واحد الاكله البنات يعني سهله مهله، نص ساعه غتوجدوها وفي نفس الوقت فيها الخضره فيها الحوت فيها كل شيء. هنايا راني قطعت القرعه ديالي وعاودت البصله وغتشوفوا ان شاء الله الطريقه. لا جافي بخي ان كورجيت vous pouvez prendre plus، يعني انا كان عندي غير القرعه في الدار، داكشي خديت القرعه. الا عندكم شي خضره ثانيه هزوا الخضره، ولكن غنزيد حتى معها اللوبيا الخضراء. جو راجوتي اوسي لي زاريكو فير. الا جو في فير ما ماريناد، هنايا غادي ندير الشرموله، الزيت التومه، جي بخي اي كوركوما paprika et un mélange d'épices. Là j'avais fait 3 mélanges, il y a le gingembre, curcuma et le cumin et poivron noir. هنايا درت الخليط ما بين سكينجبير، الكمون واليبزر الاسود، وغادي نزيد كلشي وغنخلطهم ان شاء الله. غادي نزيد زيت الزيتون. Je vais tout mettre et je vais mélanger. Je vais mettre l'huile d'olive, sel et je vais prendre aussi la nette. غادي نزيد فيها هذيك العطريه لا نت، باقي ما قلتوهالش ليا البنات، خليوها ليا في التعليقات كي سميتها لا نت بالعربيه. des personnes qui savent comment on appelle la nette en arabe, j'aimerais bien si c'est possible de me laisser dans les commentaires, ce sera gentil de votre part. غادي نخلط كلشي دابا. المهم كما قلت لكم هاد الوصفه هزت ليا غير نص ساعه، ça m'a pris 30 minutes. Et franchement elle est bien, surtout pour des mamans qui ont des bébés، خاصة البنات المساكنات اللي ما عندهمش الوقت، اللي خدمت لهم اللي خدامين. ها هنا غادي نخلط كلشي الشرموله. لا جو vais tout mélanger et je vais mettre sur mes poissons. الا بغيتي ديروا بيديكم ديروا بيديكم، ما كاين حتى شي مشكل. tu peux mettre avec des mains, vous pouvez mettre avec les mains. و لي بواسون ils étaient congelés hein. vous allez voir comment ils sont. هنايا هزيت الحوت، كان يعني كان عندي في المجمد، فهمتوني. وغادي نزيد كلشي ونسيت القزبر. غادي نزيد القزبر كيف القزبر نسيتو. là je vais rajouter un peu de persil congelé et je vais tout mélanger. je vais continuer inchallah. regardez la vidéo, vous allez voir, c'est franchement c'est équilibré et c'est trop bon. si vous avez le aubergine, plus de courgettes، مهم tous les légumes qui cuisent vite. يعني تقدروا تزيدوا كلشي الخضره اللي تطيب دغيا. مثلا الا عندكم طنجال ولا عندكم بطاطا، الا بغيتي تزيدوا بطاطا. يعني انا داك النهار يعني كان دغيا قلت علاش لا يعني ما نشاركش البنات في هذه الفكره، يعني تكون دغيا وتتوجد دغيا، يعني وصفات تتوجد دغيا في نفس الوقت. انا يعني لقيتها زعما مزيانه. Je me suis dit pourquoi pas ne pas partager cette recette avec des personnes comme moi qui n'ont pas le temps, ils ont des enfants. J'espère que vous allez aimer cette idée-là de faire les poissons et faire un repas comme ça. Franchement, elle est bien. والله تجي زينة البنات، تيجي الحوت واعر في الفران، ما تنديرش عليه لا الومنيوم ولا لا بابي كويسون حتى شي حاجة. تنحطوهم هكذاك وطيطيبوا دغيا كما تشوفوا الفيديو. يعني الحوت ديالي عاد جامد عاد. هنايا غادي نزيد داك القرعه مع البصله، غادي نديرها غير على جنب وصافي. المهم تشوفوا في الفيديو نتوما موالين الخير. تبارك الله بحال يعني انا ما نوري لحد، تبارك الله كلكم عارفين. جوست جو بارطاج، يعني تنشارك معكم الفكره ديالي وكيفاش تندير انا. جو مونطري اون فا دير جابرون ا بيرسون. Masha'Allah, vous connaissez tous faire la cuisine. Je partage juste ma façon de le faire. Et après, vous pouvez rajouter des choses ou diminuer. Après, ça reste votre choix, Inch'Allah. هنا غادي نزيد حتى هذيك لاصوص، هذيك الشرموله اللي درتها غادي نزيدها حتى على القرعه والبصله. la marinade que j'ai fait pour les poissons, je vais le rajouter aussi sur les courgettes et les oignons. Franchement, تجي واحد الوصفه زعما زينه. je vais pas dire c'est impeccable mais franchement elle est bien, ça sert vite fait bien fait, équilibré moi je trouve. ça reste votre choix comme je vous ai dit. بعد تبقى يعني نتوما تزيدوا ولا نقصوا، يعني آراء ديالكم والكوزينه ديالكم وكلشي.
انا غير يعني نشارك معكم الفكره ديالي وصافي، تبارك الله نتوما راكم عارفين. هنا غندخلوا الفران في 20 مينوت 20 دقيقه على درجه 200 درجه اشالور طورمونت، يعني الفران اللي عنده الفرفيره ولا هكذاك وصافي. لا جو vais mettre au four pendant 20 minutes sur chaleur tournante et degré 200 degrés. Et après vous allez voir, c'est trop bien. هنايا عندنا صافي طابو. انا زدت حتى شويه ديال لا كريم فريش، بحال جاي فيكم ينصوص بحال الا درت لاصوص وصافي مع لا كريم فريش وداك الشيء. وانتم عاود الا بغيتو تزيدوا شي لاصوص ثانيه، يعني شي مرقه ثانيه زيدوها. moi j'avais rajouté juste une sauce à la crème fraîche. Après vous ça reste votre choix, si vous voulez le laisser comme ça ou si vous voulez rajouter une sauce. Et j'ai rajouté, comme je vous avais dit au début de la vidéo, je rajoute aussi les haricots verts. زدت معاه حتى اللوبيا شويه ديال الصوصه وتاكلوها ان شاء الله بصحه والراحه. والسلام عليكم ورحمه الله، على بروشين.